بڑی طوالت تے مبنی مجلس ہئی۔ بس ہک ایویں چھوٹی جئی ڳالھ کرینداں چا، او تہاکوں سمجھ آ ونڄے۔ تے ہک ادھ شعر اگر تہاݙا روح آکھسی چا تاں سݨویساں چا، وگرنہ دعا چا ݙیساں۔ توجہ ہے سئیں؟ لکھنؤ دا ہک شاعر، بابا منظور شاہ صاحب، علی رضا شاہ صاحب، بابا ضرغام شاہ صاحب، مرثیہ تخلیق کریندا پیا ہے۔ لکھنؤ دا ہک شاعر، ہوا جو گھلی ہے نا، تے او کاغذ جیڑھے سامݨے رکھی ٻیٹھا ہے، او کاغذ سارے اݙ ڳئے ہن۔ او شاعر آہے، ہوا کوں ٻیا آکھ تاں کجھ ناہی سڳدا۔ او ہوں کاغذ ہی چݨدا ودے۔ تے ہوا کوں آکھا، اسی آدم توں پہلے دی گھلݨ لڳی ہیں، حالے گھلݨ دا ݙا نوھی آیا۔ بس جنہاں میݙا اشارہ سمجھݨا ہئی، او سمجھ ڳئے ہن۔ اے جو کݙاں دے ذاکر پڑھدے ودن، حالے تک انہاں کوں ترتیب دا پتہ نہیں لڳا جو جلسے دی مجلس کیویں ہوندی ہے تے ٻئیاں مجلساں دی ترتیب کیا ہوندی ہے۔ اے جو سارے امام حسین علیہ السلام دے ذاکرین ٻیٹھے ہن پڑھݨ آلے، تاں انہاں دی وی حوصلہ شکنی نہ تھیوے، ترتیب کوئی ایجھی ہووے۔ اے تاں بانی مجلس دا کم ہے نا جو او ترتیب کوئی اس طرح دا کوئی گوشوارہ بݨاوے کہ تمام تر ذاکرین جنہاں کوں تساں مدعو کیتا ہے، او سارے پڑھ گھنن۔ وچوں درمیان اچ ایویں بڑی عجلت دے نال ایویں 5 5 منٹ ذاکرین کوں پڑھائے نے چا، تے ولا اتوں جیڑھا ہے نا، 1.5 گھنٹے دا وارا لڳ ڳئے۔ بہرحال کیا آکھا ونڄے، میں وی زیادہ دیر کوئی سمع خراشی نہیں۔ تے ہک شعر سماعت فرماؤ۔ شعر پتہ نہیں میں ایہو ہکو ہی پڑھاں چا، میں کوئی موتی بکھر اچوں موتی رولݨ کیتے اتھاں نہ آیا کھڑوتا۔ بھائی عالم عباس، کھجور دی ٹوکری پئی ہے قرآن اتے۔ ولا سݨ، تاکہ ݙوجھے مصرعے دا لطف چا گھنو۔ میں آکھیا، کھجور دی ٹوکری پئی ہے قرآن اتے، علی کوں میثم ٻلہا ڳیا ہے دکان اتے۔ جی بڑی مہربانی جناب، بڑی مہربانی سئیں۔ کھجور دی ٹوکری پئی ہے۔ شاعراں دا ایں منبر تے بڑا حصہ ہے، لیکن اے حصہ سارا ذاکرین اپݨے قبضے چ گھدا ہے۔ میں تہاکوں او شعر سݨویندا پیا ہاں، چیدہ چیدہ میں تہاکوں کجھ ڳالھیں ہن، پیغام ہن، او پیغام ݙیواں چا تے دعا چا ݙیواں۔ کھجور دی ٹوکری پئی ہے قرآن اتے، علی کوں میثم ٻلہا ڳیا ہے دکان اتے۔ ہک شعر ٻیا سماعت فرما۔ علی دے فضائل لکاویں نہ پیا، علی دے فضائل لکاویں نہ پیا۔ کیوں ولا ولا کھڑا آہداں جو علی دے فضائل لکاویں نہ پیا۔ تھکا ضرور ٻیٹھا ہیں، لیکن اس توں وݙا مصرع میݙے کول کوئی نہیں وی۔ میں آکھیا، علی دے فضائل لکاویں نہ پیا، اے لعنت ہے لعنت کوں چاویں نہ پیا۔ حیدری۔ علی دے فضائل لکاویں نہ پیا، اے لعنت ہے لعنت کوں چاویں نہ پیا، اے لعنت ہے لعنت کوں چاویں نہ پیا۔ ݙو شعر ٻئے سݨاواں چا، اگر طبیعت بݨ ڳئی ہے تاں۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، بابا منظور شاہ جی پوری زندگی ادب پڑھائی وے، میں دل برداشتہ تھیا کھڑوتاں، نہیں تاں میں پڑھاں ہا، میݙا روح ہائی سہی، تہاکوں میں اتنے پندھ کر کے آیا ہامی۔ میکوں کوئی نہیں پتہ جو اتنی میݙی ناقدری تھیسی ایں جھا تے۔ علی دے فضائل لکاویں نہ پیا، اے لعنت ہے لعنت کوں چاویں نہ پیا۔ میں آکھیا، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ ٻیٹھے سݨدے ہیوے۔ ہیں سئیں؟ حیدری۔ ہݨ شعر او پڑھدا پیاں جیندے انتظار اچ تساں ٻیٹھے ہیوے۔ میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، قبر دیاں کندھاں تائیں توں میکوں داد ݙے صفدر کربلائی دی داد پوری نہیں تھیندی، ایݙا وݙا مصرع پڑھݨ آلا ہیمی۔ اے سکولاں تے کالجاں دیاں دیواراں دے اتے بابا جی بڑے جلی حروف دے نال ہک حدیث لکھی کھڑوتی ہوندی ہے، صفائی نصف ایمان ہے۔ ہر شاعر، ادیب، ذاکر ایں حدیث کوں اپݨی سوچ دے زاویے نال ݙٹھا ہے۔ میں جیویں ݙٹھا ہے عرض پیا کرینا، میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، میں آکھیا صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی، اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندی۔ حیدری ہتھ چاؤ بھائی، حیدری۔ مہربانی جناب، بسم اللہ بابا جی۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، میں آکھیا صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی، اگر فضہ دے ہتھ ٻہاری۔ ݙو شعر ٻئے پڑھاں چا، یا بس چا کراں اتھائیں؟ علی دا دیدار کرݨا ہے انتقال تھیوݨ توں پہلے پہلے۔ علی دا دیدار کرݨا ہے انتقال تھیوݨ توں پہلے پہلے۔ علی قبر وچ ضرور آسی سوال تھیوݨ توں پہلے پہلے۔ کوئی تشریح توضیح نہیں، وقت ہے ہی کوئی نہ۔ میں آکھیا علی دا دیدار کرݨا ہے انتقال تھیوݨ توں پہلے پہلے۔ علی قبر وچ ضرور آسی سوال تھیوݨ توں پہلے پہلے۔ مسیت دا مولوی ݙرا نہ، قبر حشر دے عذاب کولوں، علی فقیراں دا حال گھنسی بے حال تھیوݨ توں پہلے پہلے۔ سارے ٻولو بھائی، حیدری۔ بسم اللہ جناب، بس ݙو شعر، دعا اجازت گھندا پیاں کہ علی دا دیدار کرݨا ہے انتقال تھیوݨ توں پہلے پہلے، علی قبر وچ ضرور آسی سوال تھیوݨ توں پہلے پہلے۔ میں آکھیا مسیت دا مولوی ݙرا نہ، قبر حشر دے عذاب کولوں، علی فقیراں دا حال گھنسی بے حال تھیوݨ توں پہلے پہلے۔ توں کتنی داد تے دعا ݙیسیں، اے عین ممکن ہا حر نہ آندا تاں لوگ سیداں کوں طعنے ݙیندے، حسین حر کوں سݙا گھدا ہے، اے ڳالھ تھیوݨ توں پہلے پہلے۔ بسم اللہ جناب، حیدری۔ اے عین ممکن ہا حر نہ آندا۔ آخری شعر، اے عین ممکن ہا حر نہ آندا تاں لوگ سیداں کوں طعنے ݙیندے، حسین حر کوں سݙا گھدا ہے، اے ڳالھ تھیوݨ توں پہلے پہلے۔ میں آکھیا مصلے تے پیر رکھئی، ہݨے علی توں مکر ڳیا ہیں، نماز اپݨی حرام نہ کر حلال تھیوݨ توں پہلے پہلے۔